فالوور، دعوت ہے میکوں چاولاں دی۔ آئے ٻیٹھے ہیں، چاولاں دی دعوت ہے۔ تے ݙیکھو یار، کیسا ماحول ہے ممتاز شام دا۔ ہر بندہ ساکوں سݙیندا پئے۔ تے آہدن کہ بھئی کوئی آہدے چاہ پی تے کوئی آہدے چاول کھا تے۔ اے چاہ نہ آکھیں اوئے، چاہ اساں ٻہوں پیتی ودے یار، ہݨ اتنا ٹائم کونی، اڳوں ݙو دعوتاں ٻئیاں اٹینڈ کرنیاں۔ او تاں شام تھی ویسی، شعیب حسن۔ اوئے تیرے کول فصل کونی؟ فصل کونی؟ مولیاں جو گھن آیا تے بیٹھا جو توں چاہ گھن۔ اے کھیرا کونی تہاݙے گھر؟ کھیرا۔ کھیرا ترکاری۔ اوئے خالد سلام، آپ ڈش چاہیے ودن ساری ہے۔ بھری آ، اوندا بعد وال بند ہوسی۔ فالوور، آئے ٻیٹھے ہیں، چاول دی دعوت ہے، تہاݙے سامݨے نہ کوئی فراڈ ہے، نہ کوئی، اے اوریجنل چاول ہے، بے شک جو پکا کے ݙیکھ کے گھنوے۔ متاں اے۔ متاں دھوکہ بازی دا پتر کھا، کھانا تاں۔ اسے دے نال ہی اساں ہݨ چاول کھا ڳئے، کیونکہ اتنا ٹائم ممتاز شام کول کونی۔ اسے دے نال ہی ممتاز شام کوں ݙیسو اجازت، نیو ویڈیو دے نال، نیو ولاگ دے نال ملسوں۔ رزلٹ چیک نہیں کیتا، یکے فیل تھئے، نو شرم کوں نہیں کیتا، میں فیل ہوساں، پاس تھیا۔ اگر کہیں میرا چینل ممتاز شام سبسکرائب نہیں کیتا تاں جلدی جلدی میرا چینل سبسکرائب کر گھنے۔ تے نیو ویڈیو، نیو ولاگ دی ویڈیو، فن دی ویڈیو، ہک تاں میکوں فون بڑے آندے یار، ذلیل کیتے پئے۔ ویورز دے فون وچ متی یار، اٹینڈ کیتے نا۔ اے تاں فون۔ تے اسے دے نال ہی ممتاز شام کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ۔